از محبت کھارہا گلمے شوت از محبت محبت از مچ کڑ دی باسن کیا خوشی اے محبت کی دنیا الگ ہے محبت کی دنیا جی بہرحال کسی کی یاد میں بے چین ہے قلب حزین میری گرے با چاک ہے عشقوں سے تر ہے آستی میری اسے اللہ سے اللہ کی محبت بھی مانگنی چاہیے خبر شاید اس کو ساتھ مانگن خدا سے محبت نہ چیز مانگن یہ روزگار تدر بگری باقی چیز اللہم انی اسألک حبک کیا یا اللہ بسے درخواست کرن میں تر پن محبت عطا اللہم انی اسألک حبک و حب من یحبک بسے تمن لوکن محبت مانگن یمن چون محبت یمن چون و حب عملی یقرب الی حبک بے کرن تمن عملن محبت عطا یمن سید چون قرب گچھ حاصل معلوم سب دے کہ عملن محبت گچھ آسن تلاوت محبت گچھ آسن ذکر محبت گچھ آسن نماز محبت گچھ آسن تہجد محبت گچھ آسن تہجد ان چیز محبت گچھ ما ان چیز ہم آسن اور اشور راو اس اخ پھڑی کی شو دعا کی کیا شو اللہم انی اسلک حبک یا اللہ بس سے درخواست کر میں تر پن محبت عطا و حب حبیبک محمد صلی اللہ علیہ وسلم دے کر محبت عطا کم سن رسول اللہ صلی اللہ علیہ وسلم محبت ما یحبک پنن اولیاء کرامن پنن نیک بندن محبت کرو متا کہ من عملن محبت ایمان سن میں چون قرب گش اش تو ان لبے تو انداز صاف صاف ان کو کہ من کوتا محبت اچھا پروردگار سن عاشق نا رب سن محبت جو اسف حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم محبت جو اسف